اكلم. ما في مشكلة كان. انت يبغى يشتري ملابس؟ ايه. ها؟ حقت بجورة. انت ما يبغى حق عيد؟ لا بعدين بعيد عيد. بعدين 2 شهر باقي. خلاص بعدين لما موجود فلوس. متى اروح طيب؟ ان شاء الله بعدين يجي راتب ثاني. متى يجي راتب؟ عشان انا اروح اشتري ملابس. متى انت بدري مرة؟ ابغى اشيل انت ما سوا سوا عشان اشتري مرة واحدة. متى؟ انت قريب فلوس tarik teman talatas انت. شوف هذا بحر، هذا بحر؟ ايوه انا كلام هنا. ايوه. يرجع اشوف هنا؟ لا ما ابغى انا ما هو اول قفل، انا بس شوف عشان كورونا. ايوه عشان كورونا. دحين كمان قفل؟ لا مفتوح. ابغى اروح انت دحين روح. لا يبغى يقدر ينزل مويه؟ لا ما يقدر ينزل. لا يقدر ممكن. لا هار هار هار. شوف دحين في سيارة كثير. تبغى اروح هناك؟ ايوه انا ابغى اروح اشوف بس يقدر طيب. ينزل ولا لا. طيب يرجع قدام. في مدور صغير قدام. ممكن يقدر يشوف من هنا. ايوه شوف. لا ما يقدر، شوف ما الناس ما في. هذا في مور، هذا في security، هذا ممكن ما يقدر صح؟ ممكن. ناخذ روتر شوف. شوف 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 ada gudang مدور. والله خلي بعدين وقت. على راحتك انت، انت ابغى اطلع اطلع. شوف من هنا. ولا بعدين عشان انا كلام بكره فجر يجي شويه يسوي يطبخ في البيت فطور. انا ما ابغى بكره. بعدين. ليش؟ لا مو كلام انت طفشان. ايوه طفشان بس انا ابغى انت مدام مسكين. لا انا ابغى سوق حق ملابس بجورة. مو بعدين بعدين. خلاص تعال معي سوا سوا، انا مدام نروح اشتري هذا ملابس عيد. ايوه متى؟ لازم يجي راتب. بعد انا اروح هذا اسبوع اروح مكة. اسبوع جاي؟ اسبوع ثاني اروح. يعني بعد اسبوع. بعد 2 اسبوع 1 اسبوع كده. طيب ان شاء الله بعدين بولس من هنا توا. بيان يرجع غير. ما في مشكلة؟ ما في مشكلة ان شاء الله. ممكن 50 و100 ريال بس. خلي انت ما دام يجي انا بيت عشان نصير عائلة. طيب ان شاء الله. عشان ما في يستاهل لما نروح سوق. ايه ما في يستاهل. ايوه والله انا كلام. لا هرما انا ما في استاهل، بس هرما انت اسكت على ما في كلام ولا شيء. لا لا هو هرما انت يستاهل مرة. لا لا ما يستاهل. لا هو ما في كلام ولا شيء. هو ما في كلام زيادة، هو بس كلام. أيوة. شوية بس ما يستاهل ما في. Dawar ontak, bundaran ontak. هذا dawar jamaah. أنا أبغى أخلي مدام شغل زي أنت مدام. مدام أنت؟ أيوه. يقدر؟ بس ما يبغى هنا جيران مسجد. بعيد يعني. يبغى بعيد عشان الناس ما يعرف. صح. بعدين الناس لا ما في مشكلة هلا حتى قريب ما في شوف عشان في اسم هذا اسم هذا يعني؟ ايش؟ هذا هذا هذا. عشان هي قطوة قطوة. ايوه ايوه. حط قطوة. يقدر شغل كده؟ بس انا ما دام ما يبغى. انا افكر دحين يعني يقدر يجيب فلوس يعني زيادة. مرة لو يبغى يشتري ملابس كده. إيه؟ يقدر يشيل فلوس كده. دحين حق كم ساعة هذا؟ كم ساعة شغل؟ 1 ساعة 25. ايش شغل؟ نظف بيت؟ ندافة. نظف بيت، غسل صحون. ايوه كده. يعني ايوه اسوي كوي. يعني 1 ساعة 21. ليموجين يعني tani polos. Lihalu lihalu. بس انا مدام ما يقدر عشان في اولاد.